الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. ومنهم من عاهد الله لئن آتانا من فضله لنصدقن ولنكونن من الصالحين. فلما آتاهم من فضله بخلوا به وتولوا وهم معرضون. وقال النبي صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. وقال عليه الصلاة والسلام: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا و شمارا اے رمضان مبارک ءِ بابرکتیں جمعہ وتی لوگ ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد ءَ مارا و شمارا نیکیں ساعت، نیکیں ایام نصیب بفرمائینت۔ اور منی موضوع مروچی رمضان ءِ بہترین یعنی ثوابانی حاصل کنگ ءِ آئی توکا یکی ہمیش انت کہ خاص کر ای ماہ ءِ توکا اللہ ءِ راضی کنگ ءِ یک مزنیں سبب ہمیش انت کہ مردم دست پچ بہ بیت۔ سخاوت ءِ توکا مردم ای ماہ بگوازینیت، چیا کہ اللہ پاک ءَ را سخی بوگ انتہائی پسند انت۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، خاص کر رمضان ءِ ماہ ءِ توکا جو صدقہ تو دیئے، آ انتہائی اعلیٰ درجہ ءِ توکا ترا اللہ ءِ قریب کنت، ترا گوں اللہ نزدیکی کنت۔ تو ہمے وجہ انت کہ ہمیشہ مسلماناں وتی زکات، صدقاتانا رمضان ءِ ماہ ءِ توکا اکثر کشتا۔ حالانکہ زکات ءِ واسطہ متعین نہیں کہ رمضان ءِ ماہ زکات ءِ ماہ انت۔ کجام مردم کجام ٹیم ءَ سیر بی، چاہے کجام ماہ ءِ توکا آئی ءِ سال پورا بی، آئی ءِ زکات ءِ ٹیم انت۔ لیکن اکثر مردم رمضان ءَ وتی شیڈول ءَ بنائیناں تو ای بہتر انت۔ چہ شتر مردمارا اللہ ءِ ترانگ ہم کیت، شتر مردم ءِ دل بھی نرم انت و ثواب بھی گیش انت۔ تو بہرحال وہدے کہ زکات ءِ حکم نازل بوت تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ زکات ءِ متعلقہ جو ہما عاملانا جوڑ کت کہ بروئے مردمانی زکات ہم بگرت۔ آنا طریقہ کار درو سوج دات کہ چے وڑا طریقہ کار زکات گرگے۔ تو ای شتاں مردمانی، یعنی پس والانی کرا، گوک والانی کرا، اشتر والانی کرا، ہر جاگہ۔ تو یعنی وتی ہما شیڈول مطابق زکات جمع کتنت۔ تو سورہ توبہ توکا یک دردناکیں واقعہ موجود ہے۔ بایدیں کہ واقعہ ہر انسان وتی عبرت واسطہ اشیا گوش بداری تاکہ مردم عبرت حاصل بکن۔ واقعہ تفسیر و شان نزول چو ای وڑا انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ یک صحابی استا، سکیں غریبی ات، سکیں مفلسی ات، ناداری ات، بلے اللہ رسول وقتی کہ صدقات و زکات و ای دیگانی فضائل کہ بیان کتاں، اشی دلے توکا تمنا چست بوت۔ اگر اللہ منا بداں، من بھی صدقہ کشی، من بھی زکات دئی، من بھی خیرات کئی، من بھی بڑھ چڑھ کر حصہ زوری۔ اتک اللہ رسول گورا پیش بو، یا رسول اللہ، دعا کن منی واسطہ، اللہ منا روزی بداں، اللہ منا مال بداں، اللہ منا یعنی زر و پیسہ بدنت، منا بھی دولت و دلوت بھی بیت، من لوٹی من اللہ را صدقہ کئی، خیرات کئی، خرچہ کئی۔ اللہ رسول فرمائے، ثعلبہ، مال شری چیزی نہیں۔ مال سکیں، یعنی کہ اشی ہما سبزی انت، باقی اشی نقصان باز انت۔ مال نقص سک باز انت، ثعلبہ وتار ببچاری۔ گوشی، نا یا رسول اللہ، منی بھی دل لوٹی، باز ریکویسٹ کو۔ تو نبوت دست چست بوتت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دستانا چست کو، یا اللہ، ثعلبہ را مالدار بکن، ثعلبہ را پیسہ والا بکن، دولت والا بکن، دلوت والا بکن، ثعلبہ را مالدار بکن۔ سبحان اللہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم دعا اللہ قبول کت۔ ثعلبہ را شروع شروع ءَ بس یک پسے ءَ، ہما یکیں پسا ذات و آئی ءَ انچو برکت کو، انچو آئی ءَ برکاتانی توکا برکت کو کہ ثعلبہ ءَ پدا پسان لوگا کہ جاگہ نہ کو، شو جنگلا ہمان گو دی پسانی گوما۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم جستا مردمانا کہ ثعلبہ را مرچا من نگندگا ہوں۔ یا رسول اللہ، ثعلبہ گوں وتی پساں انچو بابرکت بوتا، انچو سیر بوتا، آباد بوتا کہ مرچاں ادا نہ، مرچاں جنگلا ہمانگو پس چارینگا، وتی پسانی گوما مشغول انت، پسانی گوما ہمانگو انت۔ تو بہرحال وقتی کہ زکات مکملی حکم نازل کہ بو اللہ رسولا، ثعلبہ نیمگا یک صحابی را دا، عاملی را دا، برو ثعلبہ را بگو کہ تی پسانی زکات ہم بدے، وتی مالانی زکات ہم بدے۔ قاصد ات ثعلبہ گورا پیش بوت، او ثعلبہ، من اللہ نبی را داتا، باقاعدہ زکات متعلقہ منا راہ داتا کہ من درسی مردمانی زکات ہم بگیری، من تئی ہم اتکگوں۔ لہذا ما شیڈول مطابق تی پسانی زکات، تی مالانی زکات وصولی ہم اتکگوں۔ ثعلبہ گوشگا لگت، ای چونیں ٹیکسی، ای چونیں ٹیکسی کہ منا گرگ بوگا انت؟ یعنی چیا؟ مال محبت دلے توکا اثر کت۔ مال محبت دلے توکا پترت۔ ای گپا یاد بدارے، مال محبت دلا پتری، تیشی دومی نام بخیلی بیت۔ ہمیشہ مال محبت کنوک بخیل بیت۔ مال گوما دوستی کنوک بخیل بیت۔ آرا کہ وتی مال انچو دوست انت کہ دلے توکا جاگہی داتا، جبین توکا مالارا جاگہی داتا، گڑا آ نہ وت وا نہ ترا وارینیت۔ آئی وتی زندگی بھی انچیں وڑیا گوزیت کہ آئی لوگا پشی دمال کننت۔ آ وت بھی یعنی گژنگ، آئی چک بھی گژنگ، بیمار سیمار، لوگ حالت خراب، حالانکہ زر است بینکانی توکا جمع، آئی را مال بھی است، بلے مالاں خرچ نہ کنت۔ چیا؟ مال دل نبی، مال محبت توکا مبتلا انت۔ مال دوستی توکا، تو مال دوستی تباہی کاریت، یاد بدارت۔ ثعلبہ ہمیں وڑ کت، تو اللہ باقاعدہ قرآن نازل کت، آیت نازل کت۔ اللہ رسول قاصد ات، یا رسول اللہ، ثعلبہ کرا من تئی نام گت۔ منا محمد رسول اللہ واجہ پیغمبر را داتا، تئی نام من گت، ایشا چی باوجود منا نداتی۔ گوشتی، چون ٹیکسی؟ یہ چی چونے مطلب مال بھی دیں؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جو دلا گوست، واجہ جو خفا بوت، انسان سرا چی گوزیت؟ یقیناً کہ آ پیغمبر محسوس کت، یعنی من تو محسوس کت نہ کنا، پیغمبر دلی زان کہ آئی دلا چی گوست۔ تو بہرحال باز واجہ را تکلیف بو، انتہائی تکلیف۔ تو اللہ آیت نازل کت، ومنهم من عاهد الله، لاتی مردم کہ اللہ گما عہد کنت، اللہ گما عہد کن، وعدہ کنت، کہ تو تی عہدا پیش کن، لئن آتانا من فضله، اگر اللہ وتی فضلا چی منا بداں، اللہ اگر مارا بداں وتی فضلا چی، اگر ما سیر ببا منا اگر بی بی، لنصدقن ولنکونن من الصالحین، گڑا ما خوب صدقہ کئیں، ما خوب خیرات کئیں، ما زکات کشیں، صدقہ کشیں، من درو کئیں، او من بیں چہ نیکی مردماں۔ تو اللہ فرمائنگا انت، فلما آتاهم من فضله، وقتی کہ اللہ وتی فضلا چی دات، سیر کو تو آباد کو، بخلوا به، نو بخیل بو، کنجوس بوت، نو برتگیں دست واد نہ کنگا انت، نو انچو بخیل و کنجوس بنتا، نو یک دم کنجوس مکی چوس بنتا۔ وتولوا وهم معرضون، اعراض کنگا انت، دیما چکری نگا انت، انکار کنگا انت، باقاعدہ ہم جوابی کنگا انت، یک و دو کنگا انت۔ بالکل یعنی مرد انچو بگڑتگا، یعنی ہم تو بسمجھ کہ جنگا پاد کو۔ ہما جنگ نامی پر نہ کتو بس۔ سمجھتے نا، مانگ چیا بدیں؟ اذا چی کہ اذا ٹیکسی زانا، اذا ٹیکس منی گرگات کہ اچھی اچھی بے فائدہ ہے۔ یعنی اللہ رسول سر چی گوست؟ واللہ عزیزاں، یہ صرف ثعلبہ واقعہ نہیں، یہ ہر ہما مردم واقعہ کی وڑ کنگائیں۔ ہر ہما مردم کہ انچوش کنت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث، یقین بکن، یہ جو زکات زر تئی مال توکا مانی، ای تئی نہیں، ای تئی مالا تباہ کن، تئی جندا برباد کن، ترا بے برکت کن۔ یہ جو لکھ روپیے توکا 2500 تئی نہیں، 40,000 توکا 1000 تئی نہیں، اگر تو ای تئی نہیں تو تئی حلال مال توکا مکس کرے، تئی مالا تباہ کن۔ یہ تئی مالا بھی برباد کن، یاد بدار۔ واجہ فرمائے، ما خالت الصدقة مالا قط الا اهلكت۔ یہ جو تئی صدقہ زر انت، تئی زکاتی جو زر انت، اگر ای تئی مال توکا و مال تہا ایر انت، برباد کن تئی مالا۔ انچو کہ انسان جسم توکا پوڑا در کے، ریش در کے، ریم و زواکی مانو ایشرا کس پسند نہ کن۔ چیا ای اگر جسم توکا انت نقص دا، یا آپریشن کن، کشی ختم کن۔ تو اللہ رسول پمیشا فرمائے، ای مال زکات وساخ انت۔ ہمیں واسطہ ای سیدانی واسطہ اللہ رسول فرمائے، میں واسطہ حلال نہیں۔ چیا کہ مال ہما گند انت۔ تو یعنی وتی مال گندا، وتی مال توکا ایر کنے۔ انچو یعنی کہ ترا اللہ محبت نیست۔ ظاہر ہے اللہ محبت کے بینو مردم چوش کن۔ یہ دنیا دود اصول انت، ترا اگر وتی چکی مردمی کسی باشد دوست بی تو بالکل وتی تجوریاں پچ کنے ای واسطہ۔ تی چک اگاں بیمار انت، تو تی سجیں بینک ءِ سجیں بیلنس آئی سرا خرچ کنگ ءَ تیار بے۔ تئی سجیں مال آئی واسطہ لوٹارینے کہ ہچی مہ بیت۔ چہ ترا دوست انت۔ تو گشے مال و ہمیشی واسطہ من کمائینتگاں۔ اگاں ترا یک دوستی ہست انت، تو گشے من اشرا دل کول کے۔ یعنی من اشرا دوستی ءِ ثبوتی ہمیشی۔ اے چونے گپی کہ ترا اللہ دوست انت، لیکن اللہ ترا حکم دیگا انت، تو وتی مالا دوست دار، اے چونے تئی دوستی؟ یہ عجیبیں دوستی۔ سمجھتے ہیں؟ تعصی الالہ، اللہ نافرمانی کنے اور پدا دعویٰ کنے کہ ما اللہ رے، اللہ کو من محبت ہے۔ سمجھتے نا؟ تعصی الالہ وانت تظہر حبہ، یہ ور چون بوتو کنت؟ یہ نبوتی گپی۔ تو یہ چیز یعنی بالکل وتی دل و دماغ چہ من تو یہ چیزا بکش۔ ثعلبہ ای وڑ کدی نہ کنے۔ پدا مردماں شو ثعلبہ را گو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم سک تکلیف بوتا۔ او ثعلبہ، تی واسطہ آیت نازل بوتا۔ ثعلبہ را سجی مردم ہر کس چو ثعلبہ کرا، ثعلبہ تو برباد بوتے۔ نوں آخری چارتی نوں من ہر کا ملامت کنگائیں۔ ہاں، بگو رائے دے من پسی دئی۔ بگو رائے دے من دئی نی۔ یا رسول اللہ، ثعلبہ گوشتا کہ من دئی۔ واجہ فرمائے، نہ، من منی اللہ منع کتا، بگو تی مال من نزوری۔ منا منی اللہ منع کتا بگو۔ رندا حضرت ابوبکر دورا ات کہ واجہ من زکات دی، گوشتی منی نبی نزو، منی نبی را اللہ منع کو، من کیوں؟ عمر دورا ات، عمر گو آ دوئیں واجہ نزو، من کیوں؟ عثمان نزو، پدا عثمان دورا ای مرد وفات بوت۔ لیکن ایشی منافقی توکا ہچ شک و شبہ نہ بوت۔ وتارا پہ مال واسطہ مردم چو بکن۔ ہر انسان ثعلبئی پیما انت۔ شروع ترا نی، تئی پتارا نہ بوتا، تئی پیرکار نہ بوتا، رندا پتا پیرکا کمائنتا، مرچی کہ ترا بھی نہ بوتا تو کمائنتا۔ ہمیں پیم ہر انسان را نیست و رندا کمائنی۔ تو کہ پیدا بوتگے ترا کلداری گون نہ بوتا۔ تو بالکل بے زر و بے مال، حتی کہ بے پچ و بے گدا پیدا بوتگے۔ یہ درو رندا ترا ملتگا۔ اے درو رندی انت۔ قارون بنگ ء کس کوشش مکن۔ موسیٰ علیہ السلام وقتی قارون ء را گوشت، او قارون، اللہ حکم داتا وتی مال زکات ء بکش۔ گوشتے، ای من وتی ہنر ء چی کمائنتگ؟ ای من وتی کمال ء چی کمائنتگ؟ ای من کمائنتگ؟ اللہ پاک فرمانی، گڑا من قارون ء را گوائی خزانانی گوما زمین ء ایر برت۔ من حکم دا زمین ء را کہ قارون ء گوں خزانہ ایر بر۔ قارون ہلاک شد کہ 40 خانہ گنج داشت، نوشیروان نہ مرد کہ نام نکو گذاشت۔ تو قارون تباہ ہمیں وجہ بوت کہ حالانکہ آ موسیٰ علیہ السلام مطلب شے منوکی ات، ایمانداری ات، تورات حفظ ات، تورات یاد ات، یا چو ٹیٹ یاد ات۔ تورات عالمی ات، لیکن مال محبت آرا برباد کت۔ تو ترا شریعت منع نہ کن کہ تو مال مکمائیں۔ شریعت چی مال کمائیں، حلال ذریعہ، بلے مال توکا زکات حصہ کش، یہ تئی نہیں۔ علماء کرام فرمائنا، دو مردم سخت تباہ بی، یک کہ ہما جو وتی مال توکا زکات پش گیجیت۔ یعنی ہما زکات مال توکا مکس انت گوں۔ زکات زر تئی نہیں، تی مال توکا چی کنگا ہیں؟ دومی کے برباد بی، ہما کہ مالداری رو زکات زوریت۔ مالداری رو زکات قبول کنت۔ یکی زکات داں زوریتی، ترا وت اللہ داتا، تو مالداری تو چے زورے؟ ای مردم بھی تباہ بی۔ زکات صرف مستحق حق انت۔ باقی آ کہ آرا استیں زامن است، بالکل آئی واسطہ ایشی زورگ ناجائز انت۔ ایشرا تباہ کن، برباد کن۔ تو بہرحال کہ یہ چیز سکانی سک ضروری انت کہ مردم یعنی یہ چیزیں فرقہ بزانا اور اتر کنجوسی خرابی چیزی، سکیں خرابی چیزی۔ اور سکیں یعنی کہ بیکاری چیزی ہمیں کہ ایک انسانی وتار یعنی کہ کنجوس بکنت۔ ایشی توکا انسان واسطہ تباہی چی بغیر دگہ ہچ مردمارا نہ رسیت۔ تو بہرحال یک واقعی من یاد اتک، گوشی یک مرد و جن ورگ ورگا تا، سکیں سیریں مردی ات۔ یہ روچا بنائینتگا تی مرغ، کباب وغیرہ۔ تو دروازگ دپا فقیر یا ٹکت۔ یہ درا جنا گوشی من گوژنگوں، منا بواریں۔ تو ایشی ء اشرا عقل دات، تو اشرا تاچین، برو ادا ہچ نیست۔ سیریں مردم، مالداریں مردم ات چش کت۔ ہبری دات الٹا۔ قرآن گوشیت، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، کدی بھی لوٹوکارا گر و نہر مکن، ڈان ڈپٹ مکن، آرابر مدے، کدی بھی آئی گما ناراض مبو، بس ترگا نی بگو، من معاف کن۔ باقی آرا دگہ تکلیفیں گپ مگوش۔ واجہ فرمائے، کسے کیت تی دروازگا ٹکی ترا چی لوٹی، ہچ نی پسی سرمبی بدے۔ پسی سرمبی، اگر تی لوگا کپتا ادا اودا بدے، بلے آرا خالی راہ مدے۔ اگر بالکل ہی ہچ نی، آئی چی معافی بلوٹ۔ یعنی منا معاف کن، منا گون نی۔ نو باز مردم ہستیں، ہبر داں سائل آرا، ڈان ڈپٹ کن، ایشی چہ اللہ سک ناراض۔ تو ایشی فقیر را چو ہبر دات۔ تو فقیر شو، سمجھتے نا؟ فقیر شو، رندا ایشی حالات خراب بوتا اور ایشی وتی جنین طلاقانہ بھی دات۔ تو یہ جنین پدا دیگه نکاح کت۔ جنینا دگہ نکاح کو، پدا گوں ہمے وتی مردینے گوما خوشحالا، سیرے مردی گتی۔ اور ہمے پیما یعنی کہ یک روچی ورگ ورگا اتنت کہ یکے دروازگ ٹکت۔ ایشرا واکی نہ کو، گوشی برو باریں بچار کیں۔ دروازگ دپا برو بچار کیں۔ ای رو تک کہ منی ہما پیشی ساری مردیں۔ سمجھتے نا، ہما ایں۔ پنڈگا اتکا، لوٹگا اتکا۔ تو ای کیت؟ گوشی فقیری اتکا۔ گوشی بدے چی، چی کہ تو دات کنے، ورگ مرگ ہرچی تو زر مر ہرچی دیے بدے۔ ای رو دنتی، پدا کہ نندیت تو پدا گروگا لگیت۔ جست کہ تو گروگا ئے؟ گوشی من پرچا مگرویں، ای فقیر تو زانے کے ات؟ ای فقیر منی اولی واجہ کار ات۔ ای ہما ات کہ یعنی کہ آروچی ترا ہبر، آروچی مطلب اشیں کہ اشی یک رندے یک غریبی آرا چو ہبر داتگ ات۔ گوشتی خدا قسم، آ غریب من اتوں، اشی منا ہبر دات۔ آ غریب من اتوں، آ فقیر من اتوں، اشی منا ہبر دات، منا عقل وکل کو را دات۔ مرچی اللہ کارم بچار، اللہ پاک آرا کنگلا کو تو ای امیر بو، آئی جنین پدا اشرا رسید۔ تو انسان کدی یک حال نہ بیت۔ ای گپا یاد بدار، مرچی ای سیر باندا آ سیر بی، پونچی دگری سیر بی، دنیا ہمیں وڑیں، اللہ پاک ہمیں وڑا چلائینگائے۔ ما شما وتی زندگی توکا ہزار مردم دیستا جو سیر بوتگا پدا وار ترتگا، اور ہزار مردم ما دیستا واریں پدا سیر بوتگا۔ یہ دنیا نظامی، لہذا کس ای مسمجیت کہ ما ہمیشہ یک دوام بی، یک پیم بی، یک پیم و یک دوام صرف اللہ ذات دے، کس بوت لگا۔ پمیشا رب کائنات فرمائنیت، ومن یوق شح نفسه فاولئک هم المفلحون۔ ہر کجا مردم کہ نفس حرصا چی بچت، نفس بخیلیا چی بچت، ہما مردم اللہ پاک فرمانی کامیاب انت۔ ہمیشہ وتارا ہمی چیزا چی ببچارین، نفس توکا جو بخلیں، جو حرصیں، ایشیا چی وتارا ببچارین۔ اگر ای چیزا چی تو بچتے گڑا تو کامیاب ہے۔ چیا کہ بخیلا را اللہ کدی بھی پسند نہ کنت۔ اللہ رسول فرمائیں، بخیلا چی مردم بھی دور، بخیلا چی اللہ بھی دور، جنت بھی دور، بخیلا چی صرف جہنم قریب۔ او بخیل جہنم ہے، بخل جہنم ہے، یک درچکی کہ دنیا توکا رستا ہے، شاغڑ چپ و چاگردا تالان انت۔ ہر کا بخیلی بزن جہنم درچکارا گتگی۔ اور یہ درچ ضرور اشرا جہنم بارت۔ بخیل ار بود زاهد بحر و بر، بهشتی نباشد به حکم خبر۔ او بخیل، اگا تو ہرچ وڑا عبادت گزار بہ بے، ہرچ وڑا تو نیکوکار بہ بے، ہر وڑا تو بوشما اللہ اللہ کنوکو، لیکن اللہ ترا دوست نداری، چہ ترا اللہ چی زیادہ مال دوست رت۔ بلے شریعت بخیل ہمائیں جو زکات نہ دا۔ یک مردمے اگر زکات دا، باقی اگر نہ کن، آ نہ زکات نہ دا۔ یک مردمے مثلاً پوری سال 11 ماہ روچگ بھی رمضان نہ بھی برباد انت۔ یک مردمے 11 ماہ دپ پچیں رمضان روچگیں آباد انت۔ ہمیں پیما یک مردمے اگر زکات نہ کشی برباد انت۔ اگر پوری سال انچو نہ داں صدقہ چیز نہ کن پرواہ نیست۔ آئی زیادہ درجات انت کو اضافہ نہ بھی، لیکن زکات ضروری انت۔ زکات آرا یک گونڈیں حکمی مسمجھ من تو۔ یہ اللہ مزنیں حکمان چی یک عظیمیں حکمی۔ انچو کہ نماز، انچو کہ روچگ، حج، ہمی پیما تئی زکات اللہ حکم فرض انت۔ لہذا اشی توکا او مسلمان کدی چون چرا مکان۔ اشیا بہ خوشدلی بدے اور اشیا را ہما پیما بدے کہ تئی دل یعنی وت خوش ببی، گیش چہ گیش۔ علماء کرام لکھتا ہما دورے گپیں کہ آ ٹیما یعنی کہ کول بلوچان ہندوستان پاکستان نہ بوتا، ہما زمانہ گپی 1925، 30 ہما دورے واقع فیروز نامی مردیے۔ علماء کرام لکھتا فیروز ہندوستان توکا یعنی سکیں سیری مردی بی، حتیٰ کہ جاپان تک مسجد بندی۔ انڈیا تو یلہ دے، یعنی ہندوستان ہر جاگہ اشی باقاعدہ انچیں شیڈول بنائینتا کہ ہر کجام انسانی بی بی اشی چی بے بہر نہ بوتا، ہر کسی فکری بوتا۔ حتیٰ کہ ہمیں مردم جو اشاں سود زرتا، بیاج زرتا، بیچارہ پریشان۔ اے مطلب اشی کہ ہما چیشتی ہما ہندوانی، بکالانی کرا وام زرتا، آہاں وانچے روچی لوٹتا، یک مسلمانی میں کرا وام بکن۔ پدا آنا سودے سرا جتا، گورے مال و انچو بڑی حساب داریں۔ تو ہمے گورانی کرا پریشان بوتگ انت، چیا کہ سود زرتا، نو سودے زر روانا بڑانا۔ تو اے فیروز باقاعدہ وتی دورے سجیں اے وڑیں مردمان یبری قسم و سوگند داتا کہ بگو من اللہ قسم، قرآن سرا دست گوانی دیما آئندہ من سود نزوری۔ نو پدا آنی سجیں سود ادا کتگ انت۔ یعنی اندازہ بجن چونیں بلائیں انسانیت خدمت کنوکی بوتا۔ تو ایشرا جست کنگ بی، واجہ تو چونی ءَ چو سیر بوتے؟ تئی کار چی ات؟ گوشی، ما موزہ بہا کتا، رومال وغیرہ، انچو یعنی روڈانی سرا اوشتاتگوں۔ انچو یعنی منارا ہچ کس نہ بوتا، نہ آگے پیچھے کس، انچو ما شہرا اتکگوں ہمے کار کتا۔ تو یک شپی منا سک دیر بوت اور ما مطلب اشی پریشانی حال توکا تو یک مردے من گو تو ادا ای شپے ٹیما چی کنے؟ من گو منا لوگ و جاگہ نی، ما چو یعنی کہ بے لوگی ہوں۔ تو من گوشی بیا گو منی لوگا، منا برتی وتی لوگا۔ بزاں سیریں مردمی ات، ما را دوست بوتوں، بس اللہ نظامی۔ من گوشی منا ابھی اولاد نی تو منی کرا بو۔ تو خیر ہمدا چی گوشی پدا، یعنی ہمیشی وجہ چی من سیر بوتوں۔ لیکن آئی وجہ چی سیر بو، پدا اشی چار چاند لگائیں۔ پوری مالارا گوشی بلے منا گوشتی بچار، یک چیزے خیال بکن، انچو کہ تو چون یعنی کہ یک نیزگاری اتے، یک ضرورت مندی اتے، ترا اشی من سہارا دات، زندگی بر سہارا ببن، زندگی بر مردمانی واسطہ سہارا ببن۔ گوشی بس من اے گپے سرا عمل کتا، ہما منو سمجھتے نا، پوری دنیا توکا گوشی مرچی منی مال روگا، پدا رندا فیکٹریانی مالک بوت۔ حتیٰ کہ علماء کرام وت لکھتا، بلائیں بلائیں علماء۔ گوشی شر یک دوستی بیت، ایشی فیکٹری دیوالیہ بیت۔ تو ای وتی دوستارا نوکیں فیکٹری جنت و داں پورا مکمل تئی حوالہ، تئی من ہچ دست دعوی نہیں، ای وڑیں مردمی۔ تو یعنی اللہ کسی را داں، تو اگر خدمت کنے مردمانی، مردمانی مدد کنے، ایشی چی اللہ ترا چی راضی بیتی، نسلاں اللہ آباد کن۔ یقین بکن، ورنہ انسان چی، انسان قارون وڑی خزانہ و کسر نی، بلائیں قارون برباد بو، بدنام بو، مال ہچ کار درانیت۔ تو یعنی کم از کم، کم از کم ہر انسانی ذہن ببنانی کہ زکات یک کلداری منی مال توکا شامل مبی۔ زکات یک روپئی من وتی مال توکا شاملی نیلی۔ ہاں، اگر تو کلے گڑا تئی وتی نقصان ہے۔ چہ فرض ہے تئی سرا۔ تو بہرحال ای چیزے خصوصی خیالداری بی۔ اگر معاشرے توکا گندے زکات کشوک بباں، سجا زکات بکشاں، واللہ غربت ختم بی۔ یا اللہ گونڈی نظامی نہ کتا زکات۔ حضرت عمر بن عبدالعزیز دورا انچو غریبی ختم بو، مردمان نزانتا ما وتی زکات کیر بدی۔ انچو خوشحالی ات۔ نو صاف ظاہر انو تی کرب پتی کہ زکات نہ کشاں، بلائیں بلائیں مالدار کہ زکات نہ کشاں، تو ای وڑا چون غربت ختم بی؟ غربت زی چیز انا چپ دیم ختم بی، چو نہ بی۔ غربت ختم کنگے واسطے ضروری کہ اللہ احکامانی سر عمل بکن اور اللہ حکم توکا زکات مزنی حکمے۔ یعنی یک مثالی، یک مردمی ترا گوشی من ترا لکھ روپی دئیں، بلے منی تئی ڈیمانڈ ہمیشی گوں تو کہ بس تو سالی 2500 منا بدے۔ لکھ روپی من ترا دئیں، اے لکھیں تئی آں، من اشاں نہ لوٹیں بی۔ تو ہرچی لکھ لوٹے ہمینچو ترا دئیں، چاہے تو 100 لکھ لوٹے، 500 لکھ لوٹے، من ترا دئیں۔ بلے شرط ہمیشی کہ ہر لکھ سرا 2500 بیا منی لوگا بدے۔ چوشیں دنیا توکا مردم ہستیں کہ آئی ای آفرا قبول نہ کن۔ معمولی عقل والا مردم بی بی، آ گوشی بالکل ہی بہترین سودا ہے۔ مخلوق کو نیم لوٹاں، سمجھتے نا، 30%، 40% لوٹاں، 80% تک لوٹاں چی مردم۔ تو منا چی صرف 2.5% لوٹگا ہے، آ بھی زر منا منی ہے۔ منا داتگاں تو صرف من سالی 2500 تی لوگا برسینی۔ یقین کن چدو وشتریں سودا بوت نہ کنت۔ تو گڑا آ چیزا بسمجھ کہ اللہ ترا لک داتا، اے لک تئی ایں۔ ہاں، خدا نخواستہ اگر تو گوشے نہ منی کمائینتگیں چو قارون وڑا، گڑا تباہی ایں، گڑا تئی ایمان جند رو۔ یاد بدار، اے لک بھی اللہ کی ترا داتگی۔ سمجھتے نا؟ اللہ پاک سورہ یاسین توکا فرمانی، اے جو پس و گوکاں مئے دستا بنائینتگاں، منی دستا بنائینتگاں، یعنی من بنائینتگاں، ترا اشانی مالک کتا۔ نو اے پس و گوک تو بنائینتگاں، تو نزانے کہ اے لاپا بری چون چی پیم بنتا، تو ہچ نزانے اے بارا۔ اے اللہ بنائینتا ترا داتا، تو نوں آئی مالک ئے، گڑا نوں اشی ءَ را تو مطلب شے کہ اللہ ءِ حقاں نہ دیش تو کا؟ تو اے و عجیبیں گپے کہ اللہ ءِ حقاں مردم نہ دنت۔ تو انسان ءِ مستریں یقین کن بربادی چمدا شروع بی وقتی کہ مال ءِ محبت انسان ءِ دل ءِ توکا پتری۔ ہر کسی کہ دل ءِ توکا مال ءِ محبت پترت، گڑا آ چہ کٹا چی روت۔ مال ءِ محبت ءَ کدی دل ءِ توکا جاگہ مدے۔ مال بکمائیں، ترا کس ءَ منع نہ کتا، لیکن مال ءِ محبت وتی دل ءِ توکا ہچبر جاگہ مدے۔ تو پمیشا اللہ پاک ءَ قرآن ءِ توکا کئیوں جاگہ منا و ترا سمجھائینتا کہ تو اگر مال منی راہ خرچ کنے، من ترا اشی ثواب من دئی۔ من ذا الذي يقرض الله قرضا حسنا، کے کہ اللہ گوشی منا وام بدن قرض حسنا، فيضاعفه له أضعافا كثيرة، پدا ما آرا بڑھ چڑھ کر اشی بدلا بدئی۔ یعنی اللہ گوشی بزاں تو منا وام دیگا ئے، بیا منا وام بدے۔ چو اگر تئی دل نہ منی تو بزاں منا وام دیگا ئے۔ من ترا چی وام لوٹگاں؟ چہ اللہ نہ لوٹی کہ تو بپس باند روچ، مال ءِ وجہ چی تو مصیبتاں بکپے۔ لہذا اللہ پاک فرمانی کے کہ منا وام دنت۔ وما انفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين۔ اللہ گوشی تو ہرچی کہ خرچ کنے، اشی بیرا من ترا دئیں، اشی بدلا من ترا دئیں، من بہترین روزی رسانی، بہترین روزی دیوکی۔ تو اللہ ءِ گپانی سرا مردم یقین مکن، گڑا دگہ کئی گپ ءِ سرا یقین؟ تو اللہ ءِ گپانی سرا یقین کنگی منا و ترا۔ اے منی تئی بے یقینی ءِ وجہ ایں کہ مرچی من تو کجام حال ءِ سرا۔ سیریں مردم خوشحال نہ انت۔ امیریں مردماں زندگی سکون نہ انت، زندگی توکا راحت نیست۔ چیا؟ مال توکا زکات موجود انت، ہمیں مال توکا زکات سجی رقم توکا انت۔ تو ادا کجا ترا اللہ سکون دو؟ تو بہرحال سکون لوٹے گڑا اللہ احکامانی سرا عمل ببیت۔ رب کائنات فرمائنگا انت، الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ ہما مردم کہ شپ و روچ وتی مالا خرچ کنن من اللہ ءِ راہا، آنی اجر رب ءِ گورا انت، آنا نہ خوف بی نہ غمگین بنت۔ آ روچا ترا خوف نہ بی گڑا۔ اے مرگا چی بعد اے بلائیں زندگی تئی دیما پیداکیں۔ اللہ چی بالکل تو خوف نہ بے۔ ترا ہچ وڑا ہچ چیز خوف نہ بیت۔ تو وقتی کہ تو بے خوف بے، گڑا دگہ چی لوٹے؟ اللہ پاک تئی آئندہ زندگی ذمہ زورگا انت۔ دنیا توکا ترا بھی بدلا داں، تئی آئندہ زندگی ذمہ زورگا انت۔ تئی امن و چین زندگی ذمہ زورگا انت۔ تو اللہ پاک فرمانی، ان الذين آمنوا وعملوا الصالحات، بے شک ہما مردم کہ ایمان آ و نیکی اعمال کت، واقاموا الصلاة وآتوا الزكاة، نمازش قائم کت و زکات دیوک بوتاں، لهم اجرهم عند ربهم، آنی اجر ثواب آنی رب کرا۔ رب گورا چہ وتی اجرا بلوٹنت، وتی ثوابا بلوٹنت، ولا خوف عليهم ولا هم يحزنون، نہ آنا خوف بی نہ غمگین بنت۔ یقین بکن انسان رندا گوشی، اللہ منا کمو چانس بدے، من سجی وتی مالا خرچ کئیں۔ موت ٹیما اللہ منا کمو مہلت بدے، من سجی مالا دئیں۔ قیامت تا انسان گوشی، اللہ اے زمین نا من سہرا چی پر کئیں، من دیگا تیار ہوں، بس منا بچارے۔ لیکن اللہ گوشی نوں نبی۔ تو مرچی منا و ترا موقع منی عزیزاں، اے موقع چی بالکل فائدہ چست بکن۔ موقع چی فائدہ چست کن۔ اور قرآن چچو وڑا، وشیں وڑا منا و ترا ایشی ترغیب داتا۔ وشیں وڑے تو۔ تو اللہ پاک فرمائنی، مثل الذين ينفقون أموالهم في سبيل الله، مثال ہما مردمے کہ اللہ راہ وتی مالا خرچ کن، كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم۔ اگر تو اللہ راہ مال خرچ کنے، اللہ گوشی من ترا ایشی مثال دیں کہ یک دانی تو کشے، آئی چہ ہفت بالی در کے، ہفت ہوشک در کے، ہر ہر ہوشگارا 100 100 دان، اے ہفتیں ہوشگ 700 بنت۔ اللہ گوشی من چدو گیشتر بدئیں، اللہ دیوکیں وسیعیں ذاتے، یک کلداری تئی 700، 700 چی بھی گیش۔ کجا تک تئی مال سر بی؟ قیامت تا وقتی کہ تو گندے تو خوش بے، تو گشے دریگتی ما گیشتر بداتی۔ دریگتی ما چدو گیش بداتی۔ حضرت عبداللہ بن جعفر طیار سکیں سخی، سکیں مالدارے ات۔ یک روچے روگا گندی یک حبشی غلامے را پس گون انت اور ہمدا سائگے نشتا، شت ہمدا ہمشی کرا کشان نشت، تک کہ ہمانگو چی یک کچکی اتک۔ کچکی اتک ہمدا ہمے حبشی ءَ وتی یک نانی دا پہ دومی پہ سیمی نانی پرزونی وتی پتات۔ حضرت عبداللہ بن جعفر رضی اللہ تعالی عنہ جست کو کہ تئی واسطہ روچی چچو نانا؟ گوشی بس ہمے کہ تو دیستا۔ تو بلے اے کچک کار داتا۔ گوشی واجہ، ای کچک مرچی اتکا، ای اتکا، ادا امیدی اتکا، ادا اتکا گژنگا اتکگ ات۔ من چون آر گژنگا بشتی، من وتی سین نان داتا، منی مطلب اشی کہ مشکل نہیں، ما پدا شپاری وری، ما لوگاری وری۔ تو حضرت عبداللہ بن جعفر انچو متاثر گوشی اچی، گوشی تو کئی غلام ہے؟ گوشی پلانی ہے۔ شت آئی ءَ را ملاقاتی کت۔ قیمت کاں وتی غلام ءَ گوں پساں۔ قیمت کاں گوشی۔ تو آئی گو واجہ خیر؟ گوشی بس تو قیمت کاں، سجیں پسانی قیمت گوں غلام ءَ یک جاگہ کیش داتن۔ غلام ءَ را گوشی تو آزادی، پس درو تئی اں، برو عیش کن۔ تو منی عزیزاں، ای وڑیں مطلب اشی سخی مردم یقین بکن، سخاوت اعلیٰ مثال۔ سخاوت انتہائی مثال، تو ایک کچکیا آئی وتی نان کچکار داتا، آ بھی سخی حساب ظاہری، ورنہ بخیلی مردم و سنگا چستگا کچکے دپ و دیمن جا۔ سمجھتے نا؟ کچکا تاچینی، اشی وتی نان داتا، اشی چارے چوشیں سخی، من چا پش کپتگ۔ تو آئی بھی وتی سخاوت دریا دلی پیش داشت۔ تو عزیزان گرامی، کنجوس بوگ معاشرہ تباہ کا، یقین بکنے۔ یک رندی یک جنین آدمی ات، تقریباً 2 سال گپ بی، من وائس کتی، گریتی و شکری ادا کت۔ تو مختصراً آئی گپ پیشا کہ تو یک بیانی کتا ہمیں زکات بارہ و صدقات چیزانی، میں ہمسائے تئی گوشداروکاں اور الحمدللہ منا باز داتگیش، اللہ ترا من نمبر پتہ تئی پچ گتا و اللہ ترا وش۔ چہ یک انسانی عمل کو چچو آئی دلے تو خوشی پیدا۔ یک انسان کم از کم عمل بکن بھئی، تئی علاقہ توکا تو وزن کے غریبی، کے بزگی۔ بیجیت شانا، ویسی بھی ماں تئی صدقہ فطر ماہ انت۔ صدقہ فطر مردم دل کول کے بدن۔ ما نشتہ گلہ سرا ترا داشتا، نو گلہ مطابق 260 کلدار۔ لیکن پرچہ تو نا حساب نہ دیے۔ 3 سیر نا حساب بدے، 3 سیر کشمش حساب بدے، 3 سیر جو حساب بدے۔ ہمیں پیما یعنی گیش چہ گیش مردم بدن چی بھی؟ تو وتی وتی چکانی یعنی دل کول کن۔ علماء کرامانی یک فتوی یا بہترین ایشی کہ اگر یک مردمی ڈنی ملکا ہے، وتی وتی چکانی ہما ملک حسابا یعنی زرہ چاہے وتی ملکا را دیں، ہمودا داں، وتی ملکا غربت زیادہ ہیں، ظاہر کہ وتی ملکا مردم را بداں۔ بلے تو پت ذمہ دار، تو ڈنی ملک ہے، ہما مطابق وتی چکانی صدقہ فطر ہم بدیت۔ تو صدقہ فطر وجہ ہمیشہ کہ یک غریبی عیدہ چپلی زرت بکن، گودی زرت بکن۔ تئی چک، منی تئی چک، مثلاً عیدہ نوکیں گود و نوکیں چمپلاں، یک غریبی چک بزگ ہما کوہنیں گود، تو زانے ایشی ماتے دل چی گوزی؟ ایشی پتے دل چی گوزی؟ کے وش نہیں کہ منی چک شوق بی بی؟ حقا وش۔ تو کا درساں خوش کنت واللہ۔ تو بچار بنے اللہ تئی رزق توکا چچو برکت مان کن۔ میں ہمیں، میں گوشمی ہمیں مطلب چیزانی وجہ چی ما شما گندگاں معاشرے توکا چچو پریشانی، چچو غربت، چچو مخلوق پریشانی، معیشت تنگ بوگا ہیں۔ تو بہرحال معیشت آباد کنگ و اللہ راضی کنگ، اللہ راضی بھی معیشت آباد بھی۔ اور آخریہ من شہید مکران، شہید تربت، شہید مصلی، شہید اسلام، حضرت مولانا مفتی شہمیر عزیز صاحب جو رمضان ہمیں روچانی توکا بے دردی شہید کنگ ہوا، مصلی فوٹو آج تک چارگ نہ بنت۔ مسجد، ترابی، نماز، حافظ پشتا اوشتاتا، یعنی نہ مسجد عزت، نہ رمضان عزت، نہ ترابی عزت، ہچ چیز عزت، درو پامال۔ سمجھتے نا؟ یقین کن رمضان کے دل چی مردم بگوشیت۔ تو بہرحال مفتی صاحب واسطہ خصوصی دعا بکنت، خصوصی۔ آ شہید انت۔ اللہ پاک قرآن توکا فرمانی، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون۔ کدی مگو آ مردم کہ اللہ راہ جنگ بی آرا مردگ، آ زندگ انت۔ آ زندگ انت، بلے شمارا شعور نی، شما نہ سمجھائی زندگی، آ زندگ انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، للشهيد عند الله ست خصال، شہید واسطہ اللہ گورا شش خوبی انت، شش آئی اعزاز انت، شش انعام انت۔ اول ایشی، یغفر له فی اول دفعہ، انچو کہ آرا ہما چیز لگی، تیر لگی، زہم لگی، آئی ہون کہ در کیت، اللہ آئی مغفرت کا ہما ساعت ہوا۔ دومی ہمیشی، ویری مقعده من الجنہ، پدا ہما ساعت اللہ جنت آرا آئی جاگہ پیش داری۔ کئیوں شہید مرگ ٹیم مسکرانگا بوتا، گوشی، آ منی محل، یعنی ہمیں حماس توکا، غزہ توکا۔ آ جنتی، آ وہ بالکل، یعنی حدیث کے گوشی، آ گوشگا ٹیم با۔ تو انسان آرا، یعنی آئی ٹکانہ پیش دارگ بی جنت توکا۔ ویجار من عذاب القبر، آرا گوشگ بی تی قبر عذاب چی تو بچتے۔ ویأمن من الفزع الاکبر، ہما قیامت جو سور دمک بی بلائیں، ہما گھبراہٹ چی اللہ را بچارینیت۔ ویوضع علی رأسه تاج الوقار الیاقوتة منها خیر من الدنیا وفیها، آئی سرا عزت تاج ایر کنگ بی، تاج یک یاقوتی دنیا وفیها چی بہتر ہے۔ ہمینچو یعنی۔ ویزوج 72 زوجا من الحور العین، 72 مزن ٹیلگیں، خوبصورتیں، شررنگیں حورانی گوما آرا نکاح دیگ بی۔ تو منی عزیزاں، اور آخری اللہ رسول فرمائیں، ویشفع فی 70 من اقاربه، آئیے سیاد و وارث و دوست و عزیزاں توکا 70 مردم شفاعت یار حق دیگ بی، تو 70 مردم شفاعت بکن۔ چیچکیں بلا عزت۔ اور یقیناً مفتی شاہ میر وڑیں علم والا، زانتکار، سکیں اعلیٰ مردم یقین بکن۔ آئی روگا چی بات پورا یعنی کہ انچو لگی، یہ فضا پورا چو دگہ دگہ وڑے۔ یقین بکن۔ تو بہرحال یک چار بندی مفتی صاحب واسطہ۔ شہید مصلی ترارا سلام، شہید مصلی ترارا سلام، وشنام بات مدامی مدام، شہادت قبول باتی رب گورا، مدد با ترا رب پاکی کلام۔ تو بہرحال مفتی صاحب ترا سلام، اور باید ما شما آئیے ہر وقت دعاگو بباں۔ مفتی صاحب پدا شہادت چی بعد واجہ اللہ پاک واجہ را یک جنکوکی ہم دا، دعا کریں اللہ چکانی حفاظت بکنات، اللہ پاک جنت باغانی توکا آر بکنات، اور اللہ پاک مارا و شمارا ای درد و ای غم کہ بلائیں غم یا اشی توکا بھی مارا اللہ اجر بدیات، اور اللہ پاک را دعا بکنت کہ اللہ پاک یعنی کہ مفتی صاحب کاوشاں، محنتاں، کوششاں تا قیامت جاری و ساری بکنات۔ چمیدا چی موتی بیان ابھی اختتام کئیں۔ دعا بکن اللہ پاک مارا شمارا نیکی راہاں گامگیج بکنات۔ میں مدارسانی واسطہ دعا خیر کنت، دعا کنے اللہ پاک میں مدارس آباد کام فرمائنات۔ عبداللطیف جان، عبدال جان اللہ کامیاب فرمائنات۔ جان زی پنجگوری او محمد زی صدیق خارانی اللہ شاں آباد کام فرمائنات۔ محمد آصف، شبیر احمد میروانی، عطا شاد، احمد ابو اسامہ، جلال فقیر، اللہ درساں آباد کام فرمائنات۔ دعا کنے میں مخیر حضرات معاونین اللہ آباد کام فرمائنات۔ آن جملہ مشکلات پریشانی اللہ پاک دور فرمائنات۔ بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائنا، اہل خانہ آباد کام فرمائنات۔ میں گوشداروں کن اللہ دن دگنی رات ترقی عطا فرمائنات۔ دعا کنت کہ اللہ پاک میں ذکری برادری ہدایت نصیب فرمائنات، فلسطین مدد فرما، حماس مجاہدین مدد فرمائنات۔ دعا بکن اللہ پاک اسرائیل نشان عبرت جوڑ فرمائنات۔ دعا کنے انو افغانستان، پاکستان مڑتگاں۔ چوشیں روچ نی کہ ٹرمپ نگلائی۔ سمجھتے نا، انڈیا را انچو جاز دو، انچو بوتا بتائیں۔ حالات ظاہر ہیں، واضح اچھا گلا گئے تو۔ دعا کنے اللہ ای دوئیں نیمگا مسلمان ہیں، دوئیں نیمگا یعنی کہ نعرہ تکبیر گشوکائیں، مڑگیں، جنگیں۔ اللہ پاک را دعا کنے اللہ پاک آسانی بکنا۔ دعا کنے اللہ پاک جملہ میں شمے مشکلات پریشانی دور فرما، اللہ مریضان شفا بدیا، در وفات اللہ نی قبر پر نور فرمائنا۔ چمیدا چی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔